هي هڪڙو مٺو جوانيء جو راڳ آهي. هندي پڪچر جو آهي زماني ڪو دکانا هي. ۽ ڏيکاريو اٿن ته ريل گاڏي پئي هلي ۽ ان جي ڇت جي مٿان هڪڙي ڇوڪري ماٺ ڪري ويٺي آهي ۽ جيئن چئبو آهي نه بوٿ سجائي يا ته رسيل آهي يا ته لڄ ۾ آهي. يا ٿي سگهي ٿو ڪا چنتا اٿس يا ڪو ڏک اٿس. پر مري ائين ويٺي آهي. ايڪٽريس پدمني ڪولهاپوري ۽ هيرو جيڪو آهي اهو آهي رشي ڪپور. سو هو پنهنجي انداز ۾ جيئن هوندو هو نچي ٽپي پيو ۽ ڪوشش پيو ڪري ته اها ڇوڪري کلي يا مشڪي ۽ ان کي مڃائڻ جي ڪوشش پيو ڪري. يا ان کي وندرائڻ جي ڪوشش ٿو ڪري. ڇوڪري جو نالو آهي ڪنچن، سو پهرين چئي ٿو اي ڪنچن، پوء چئي ٿو اي ڪانچي، ڇاڪاڻ ته هي نيپال ۾ آهي ۽ نيپال ۾ ڇا پيو ٿئي ته پربت آهن. سڀ سائو ۽ سٺو آهي. ڳوٺ جا ماڻهو پنهنجي کيتي ويٺا ڪن ۽ انهن جي اڳيان ريل گاڏي پئي هلي. ته پوء هو چون ٿا، اي ڪانچي، اي ڪانچي، ڇاڪاڻ نيپالي ۾ ڪانچي چئبو آهي ڪنواري ڇوڪري کي ۽ ڇوڪري کي ڪانچا. ته پوء هي رشي ڪپور به چئي ٿو، اي ڪانچي، اي ڪانچي. ۽ جيئن ٿيندو آهي انهن راڳن ۾، جڏهن راڳ ختم ٿو ٿئي ته هو مشڪي ٿي ۽ ٻئي ڀاڪر ٿا پائين. سو ئي سٺو، جيئن مون چيو جواني جو راڳ آهي. ۽ انهي جي سر به ٿورو پنهنجي نموني جي آهي. هاڻي مون انهي کي سنڌي ۾ ٺاهيو آهي پنهنجا اکر ڏيئي، اميد ٿم توهان کي وڻندو. هو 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 ٿيندو تان کان پيارو ڪير اسان کي آهي تان سان ته اي ڪنچن اري اي ڪنچن پيار ٿيندو تان کان پيارو ڪير اسان کي آهي تان سان ته اي ڪنچن اي ڪانچي پيار وڏي گهر واري يا گهٽين جي راڻي ڪير به هجو رهو ڪٿي هو هو وڏي گهر واري يا گهٽين جي راڻي ڪير به هجو رهو ڪٿي تان کان بهتر يارا ڪير اسان کي آهي تان سان ته هي ڪانچي هي ڪانچي اري هي ڪانچي هي ڪانچي پيار هو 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 ڏسو انهن اکين ۾ ڪير ويٺو آهي. ڏسو هڪ نظر گهٽ ۾ گهٽ. ڏسو انهن اکين ۾ ڪير ويٺو آهي. ڏسو هڪ نظر گهٽ ۾ گهٽ. نيٺ آهي اسان جو ڪير اسان کي آهي تان سان ته. هي ڪانچي هي ڪانچي اري هي ڪانچي هي ڪانچي. پيار هو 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 چئو ٿا وڃو پر ٻڌايو. وڃون به ته وڃون اسين ڪٿي. چئو ٿا وڃو پر ٻڌايو، وڃون به ته وڃون اسين ڪٿي. اهڙو دل جي ڏک ۾ ڪير اسان کي آهي تان سان ته هي ڪانچي، هي ڪانچي، اري هي ڪانچي، هي ڪانچي، پيار. ٿيندو تان کان پيارو ڪير اسان کي آهي تان سان ته هي ڪانچي اري هي ڪانچي پيار. هي ڪانچي، هي ڪانچي، پيار.